نە خوەرهەڵات نە بەیانی، ئاوات م خوەراواسە. لە خوەراوای بێ سنوور نیشتمانم، رەنج ئایەم وەنەوشە داس. لە خوەراوا هەر رووژ نیشم لە سای سایەم، نووڕم وە جامە ک دایەم، تا بزانم چەنی دێوم، چەنی ئایەم. سڵام و رێز وە خدمەت تماشاوانەیل هەنین و هێژا، کەسەیلی ک دڵیان ئڕا زوان و فەرهەنگ خوەیان دێ، کەسەیلی ک زوان بەشێگ لە هەبوینیانە، فەرهەنگ خوەیان دووس دێرن. هاتیمنەو وە خزمەتدان وە پێشکەش کردن بەشێگ تر لە زەنجیرە فێرکاریەیل زوان کوردی. وەرجە یە ک بچیمەوە سەر مژار و دەرس نووەمان، هەوەجەس ک بویشم ئێ شێرە ک لە سەرەتا خوەنیم، شێرێگ لە مامۆستا سەید عبادەتیان بوی، مامۆستا بانان، و ئمیدوارم ک ئێ دەرسیشە بتویەنیم وەگەرد یەکا پێشکەش ئیوەی هێژا بکەیمن. دەرس ئمڕوومان لەسەر ناس، نەناس، بزروکە، یانێ معرفە و نەکەرە لە عەرەبی ئویشنە پێ، وەل کەسرە، یە چشتێگ لە کەسرە کوڵترە لە ناو زوان کوردی. مژار ئێ جارەمان لەسەر یەسە ک بتویەنیمن بەشەیلێگ لە لێ تاورێک وە بان دەسمان هەیە تاوتوی و شیەو بکەیمن و ئمیدوارم ک وە دڵدان بوون. ناس، نەناس، بزروکە. ئیمە یەکم لە ناس و نەناسەو دەس وە پێ کەیمن ک ناس چەس، نەناس چەس، یا معرفە چەس، نەکەرە چەس لە ناو زوان کوردی، وە تایبەت کوردی خوارین. ئیمە چەن گلە نیشانە دیریمن ئڕا یە ک لە ناو زوان کوردی معرفە و نەکەرە یا ناس و نەناس لە یەک جیاوە بکریەێد. ک لە نیشانەگان، گە نیشانەی یەکژمار یا تاک لە زوان کوردی کەلهوڕیە، و گان یا ئگان نیشانەی پڕژمار یا کووە لە زوان کوردی خوارین، کوردی کەلهوڕی. و نمونەیشی ئیمە دوینیم لە وەراوەریەو نووسایمنە. نمونە، کوڕەگە هات، ژنەگە، ژنە کوردەگە. لە ناو جەم دوینیم کوڕەگان هاتن، یا تویەنیم بویشیم ژنە کوردەگان، ژنەیل کورد، و نمونەیل فرەیگ دیریمن و ساختا و یانێ هەریم وە هەریم لە مەنتەقە جیاوازیەیلێ هەس. وەلی ئەوانە ک نیشانەی ناس گرن لە ناو کوردی خوارین، تویەنیم بویشیمن لەێوانە، یانێ گە یا ئەگە نیشانەی تاکە لە زوان یا یەکژمارە لە زوان کوردی، و ئگان یا گان وە گشتی نیشانەی کووە یا کوو یا پڕژمارە لە کوردی کەلهوڕی. و نیشانەی ناس و نەناس دیریمن. ئەما وەرجە یە ک ئیمە دەس وە یە بکەیمن، دەس وە نیشانەیل نەناس بکەیمن لە کوردی کەلهوڕی، بچیم نمونەیل تر لە نیشانەیل ناس وەگەرد یەکا بنویسیمن، بخوەنیمن ک فرەتر ئڕامان دیاریەو بوو ناس لە کوردی کەلهوڕی وە چە ئویشن. یە نمونەیلیگە ک م زویتر ئامادە کردمە و نمونەیل تریش حەتمەن نویسیمن ک فرەتر ئڕادان جیەو بکەفێد. جیناوەیل وەگەرد نیشانەی ناس گە یا ئەگە لە کوردی کەلهوڕی ک نیشانەی تاکە یا یەکژمارە. کتاوەگەم. ئەگەر تماشا بکەین، کتاو لێرە، کتاو ناوەگەس و لێرە ئەگەم گرتیە. ئڕا چە ئەگەم؟ چونکە دویای کتاو، ئەگەر پیتەگە دەنگدار بویاتاد و دەنگدار ناوەگە وە دەنگدار تمام بویاتاد، ئا بویاتاد، نیاز هەوەجە نەیو ک ئیمە لە ئەگە ئستفادە بکەیمن. وەلی چونکە خود کتاو وە پیت بێدەنگ تمام بویە، ئیمە یە هێ میانجی تێد، یا ئێ میانجی تێد، ئە میانجی یا فەتحە تێد، و نیشانەی گە ک سەرجەم ئەگە بوودە نیشانەی ناس یا معرفە و مێ زەمیر لکیای تیەێدن، کتاوەگەم. یعنی ئەگەر ئیمە میەگەیش لاوەیم بوودە کتاوەگە دوارە، یعنی یەک لە کتاوە کە تە پێشتر لەسەری قسە کردیدە و ئیسە ناسیدەی و نیشانەی گە گرتیە. ئەما وەختی ئیشیم کتاوەگەم دوارە یە زەمیریش یا نیشانەی زەمیر لکیای، زەمیر جەم یا هەو جیناو لکیایە، لکیەێدە دویای نیشانەی ناسەو. پەس بوودە ئڕا یەکم شەخس بوودە کتاوەگەم، ئڕا دویم شەخس بوودە کتاوەگەد، دویم شەخس بوودە کتاوەگەد، سێم بوودە کتاوەگەی. یەکم شەخس کتاوەگەم، ئڕا من کتاوەگەم، کتاوەگەد، کتاوەگەی. یە سێ گلەی تاک بوین. کتاوەگەمان، کتاوەگەدان، کتاوەگەیان. یانیشە سێ گلەی جەمعن کە کتاوەگە، یعنی کتاوەیل ئیمە، کتاوەگان ئیمە، کتاوەگان ئیوە، کتاوەگان ئەوان. ئیمە نمونەیل تری لە باری، مەسەڵەن شار. شارەگە. یە نیشانەی چەس؟ یعنی شارە. ئێ شارە ئیمە لەسەری قسە کردیمە. ئەما ئەگەر شاری بوودن کە ئیمە نەناسیمنێ و تەنیا ئاماژەی وەپێ بکەیمن، بوودە نەناس کە ئیمە دویای یە حەتمەن لەسەری هویردەو بیمن. شارەگەم، شارەگە کە نیشانەی گە گرێد و نیشانەی ناسە، یا نیشانەی معرفەس لە زوان کوردی. شارەگەم. شارەگەد، شارەگەی. و ئڕا جەم، شارەگەمان، شارەگەدان، شارەگەیان. و لێرەیش یە ئاماژە بکەم، لە ئێ ئیە کە ئیمە ئیشیم شارەگەیان، کامڵەن شارەگەیان نییە و لە بڕێ لە کوردی خوارین لێوایشە نویسنێ. ئەما خب بیەت جیاوازیەیلی خێدە ناوەی گشت زاراوەیل کوردی کەلهوڕی و سورانی و کرمانجی، چونکە ئیشن دگە لە پیت دەنگدار نیەکەفێدە لە یەک، لە حاڵێگا کە یە دەنگدار نییە، یەیشە بێدەنگە، یا نیم مسەوەتە. وەلی خب ئیمە لە نیشانەی سادەی ئڕای استفادە کەیم کە راحەت بخوەنیریەێدن و زوانەگە قابلیەت یە داشتوودن کە فرەتر زووتر یاد بگریەێد، کەمتر کیچە هویردەو لەلی بویمن کە لە هەفتەکەیلە واز باریمن کە نریەێدە بان هەر ئیەگەو. پەس یە نیشانەیگ لە نیشانەی جەم، نیشانەی، بوەخشین، ناس لە کوردی خوارین بوی. ئەما بچیمنە سەر نیشانەی جەمع. جیناوەیل وەگەرد نیشانەی ناس کوو، کە بوودە گان یا ئەگان لە کوردی خوەمان، کوردی کەلهوڕی یا کوردی خوارین. هاوڕێیل هەنین، ئیسەیشە نمونەیگ تر تیەریمن کە فرەتر ئڕامان دیاریەو بوودن کە نیشانەی ناس چ لە ناو تاک، چ لە ناو تەک ژمار، چ لە ناو پڕ ژمار بوودە چە. و لێرە ئیمە نمونەی کتاوەگان هاوردیم و یە نمونەی تر باریمن کە وە پیت دەنگدار کوتایی وە وشەگە تیەێد. مەسەڵەن لەوای ئاسارە. یا ئاسارە یا هسارە، هەر دوانیان ویشن هسارە. یعنی لە کوردی ئیلام ویشن ئاسارە و لە کرماشان ویشن هسارە. یعنی هەر دوانیان ئویشریەێد. لێرە ئیمە دوینیمن کە وە پیت دەنگدار ئە کوتایی وە ئێ ناوە هاتیە. بەس دی نیەتیەیم بویشیمن ئاسارە، ئاسارە ئە گەم. یعنی یەک لە هێ ئە خوەی دێرێدن. پەس هەوەجە نییە ئیمە یەک لە تر استفادە بکەیم. پەس لێرە نیشانەی فقط گە گرێد ئڕا یەکم، ئڕا تەک ژمار، مەسەڵەن هسارەگەم، هسارەگەی، هسارەگەد، هسارەگەد، هسارەگەی، هسارەگەمان، هسارەگەم، مەسەڵەن هەی جوورە تا ئاخر سووم شەخسی سەرف بوودن. و ئیمە تیەیمن ئەلان ئڕا جەم بەیمنێ کار. هسارەگە، هسارەگانم، هسارەگانت. بەخشین من لێرە ئاسارە نویسام، گشتیان بکەیمە یەکێک، ئڕا نمونە هسارە. هسارەگانم، هسارەگانت، هسارەگانێ. هسارەگانمان، هسارەگانەدان، هسارەگانێان. ئۆکەی. و لێرەیشە دی دەقیقەن لە ئەو بێژەی خود کوردی خوارینە پەیرەوی کەیمن. و لێرە یە میانجیە تێدنە وەسەت، بڕیگیش لێوا نیوسنێ. ئەما وە نەزەر مە ئێ جورە دو گلە پیتە دەنگدار نەکەفێدە پشت سەر یەک و بێژەی یەک لە یە تر کەیمن، ئێ جورە بنووسریەێد خاسترە. و یە نموونەیلی بوی لە ناو کوردی خوارین کە هەم وشەیلێ کە وە پیتە دەنگدار کووتایی وەپیان تێ یا وشەیلێ کە وە پیتە بێدەنگ کووتایی وەپیان تیەێدن. لە ئێ قانوونە پەیرەوی کەن کە چوین نیشانەی ناس تاک گرن و چوین نیشانەی ناس کوو گرن. و ئیسە بچیمنەو وە سەر دەرس نەناس یا معرفە، نەکرە لە کوردی خوارین. وەرجە یە کە م باسیگ لەسەر نیشانەی نەناس یا نەکرە بکەم، ئیمە لێرە زایندە نیوسامە. زایندە ئڕا کوردی کرمانجی، کرمانجکی و هەورامی چوودە کار. ئەلبەت هەورامی نیەزانم لێرە نیشانە گرید یا نە، وەلی زانم لە کرمانجی 100 لە 100 گرێد، کە یانە هەر کامیان ئڕا نێر و ما وە جیا جیا سەرف بوون. خب ئەگەر وەخت بوی مە حەتمەن لە دریژەی دەرسەگە ئاماژەیگیش وە کوردی کرمانجی کەم کە فرەتر ئڕادان دیاریەو بوود. ئەما لە ناو کوردی خوارین یا کوردی سورانیش ئێ نیشانە زایندە نێرێد، یعنی ئیمە وە گشتی موئەنەس مزەکەر یا نێر و ما لە ناو کوردی کەلهوڕی و سورانی و لەکی نییە. وەی بوونەوە لێرە ڕاهەترەو بویە و هەوەجە نییە کە ئیمە باس زایندە بکەیمن. و لێرە نیشانەی نەناس بوودە ئێگ یا ئیگ. و نیشانەی ئڕا چە ئێگ، ئڕا چە ئیگ؟ یەیشە حەتمەن ئلان ئاماژە وەپێ کەیمن. و نیشانەی کوو یا پڕژمار نەناس بوودە ئەیل یا ئەیلێگ، کە لە نوایانەو ئەگەر تماشا بکەیم ئڕا یەک ژمار یا ئڕا تاک وە نموونە هاوردیمە. کوڕێگ هات، ژنێگ وەت. پەس یە وە ئێگ نیشانەی یەک ژمار نەناس لە کوردی بوو. و لە ناو نیشانەی کوو یا پڕژمار، کوڕەیلێگ هاتن، ژنەیلێگ وەتن. پەس ئڕا چە لێرە ئێگ گرێد یا ئەیل گرێد؟ ئیمە نیەوشیم کوڕەگە هات، کوڕەگان هاتن. ئڕا چە؟ وە خاتر یە کە ئیمە وەختێگ باس لە کەسێ کەیمن کە ئڕامان نەناسە، یعنی ئەی نیشانە کە لە عەرەبی وشتنە پێ نەکەرە، لە کوردی وشتن نەناس، یعنی پێناسەگەی ها وەل خوەیا. ئێ کەسە ئیمە نیەناسیمنێ و باس لێ نەکردیمنە. پەس نیەتویەنیم بشیم کوڕەگە هات. وەختی بشیم کوڕەگە هات، ئێ کوڕە ئڕا ئیمە ناسیایە، پێشتر باسی کردیمنە، لەسەری قسە کردیمە. وەلی وەختی بشیم کوڕێگ هات، ژنێگ وەت، دویەتێگ ها لەیرە، دویەتێگ ها لەورە، ئڕا نموونە، ئێ کەسە نیەناسیمێ. پەس لە نیشانەی نەناس ئڕای ئستفادە کەیمن. یا لە ناو جەمەگەیش هە لێوا وشیم ژنەگان، لێرە کامڵەن جەمە، ژنەگان وەتن، یا ژنەیلێگ لەورە بوین. ئێ ژنەیلە ئیمە نیەناسیمنان، پسێ ئاماژە وەپیان کەیمن. پەس یە نیشانەی نەناس لە کوردیە. و ئیسەیشە چەن نموونەی تر بتویەنیم وە یەکەو بنویسیمن کە فرەتر ئڕامان دیاریەو بوود نیشانەی نەناس لە کوردی چەس. من لێرە نموونەی نەناس بارم لە کوردی خوارین. هەر ئەو جوورە کە پێشتریش وەتم ئڕا نیشانەی ناس، ئیمە گە، ئەگە دیریم یا گان و ئەگان دیریمن، وە خاتر یە کە کووتایی وشەگان وە دەنگدار و بێدەنگ کوتایی پیان هات. لە ناو نەناسیش هەر ئەوەسە. ئیمە مەسەڵەن ئەلان هەر ئەو نمونە تیەریم، مەسەڵەن ئویشیم کتاوێگ. درسە؟ لێرە ئێگ گرێدن. ئەما وەختێگ ئویشیم هەر ئەو نمونەی ئاسارە، لێرە چونکە پیتەگە وە پیت دەنگدار تەمام بوود، دی نیەنویسیم ئاسارەێگ. هەرچەن لە بڕێگ مەنتەقەیش یا بڕێگ نویسەرەیل لە ناو کتاوەگان ئەی جوورەیشە نویسن. ئەما وە باوەڕم وە شێوەیگ قراردادی ئیمە تویەنیم لەیوا بنویسیمە. یانێ وەختێگ وە پیت دەنگدار کوتایی وە وشەگە تیەێدن، ئیمە وە ئیگ، وە ئێ خالی بنویسیمە هسارەێگ. یا مەسەڵەن ناو وشەیل تر تویەنیم باریمن. مەسەڵەن ساڵ، ساڵێگ، ئێگ گرێد. و خاڵێگ، ماڵێگ، الی آخر. یانێ ئیمە ماڵێگ، بەخشین، ماڵێگ. و نمونەی مەسەڵەن تر باریمن کە لێرە بلا بنویسمێ ئەوە کە یەگ، ئیگ گرێد بێدەنگ، یە بارمە خوار کە ئەوانە کە ئەوڵەویەتە فرەتر و چنە کار لەورە بنویسمان. ئەوە نمونەی ئێگ بوو و یە نمونە، مەسەڵەن هەڕە دیریمن، ئڕا چشت بڕین، دار بڕین، هەڕە، ئویشیم هەڕەێگ. و ئیمە تیەیم نمونەی جەم یانە ئیسە نویسیمن. یا نمونەی تاکیان بوو یا یەک ژماریان بوو، نمونەی کویان، کو یا پر ژمار. پر ژمار یانە بوودە چە؟ بوودە دو نمونە تیەریمن. ماڵ، ماڵەیلێگ، ساڵەیلێگ، خاڵەیلێگ و الی آخر. خاڵەیلێگ و سەدها وشەی تر تویەنی لەیوا بنویسید. و ئەما لەناو جەمع ئەوانە ک وە دەنگدار یا مسەوەت کوتایی وەپیان تیەێدن. ئاسارەیلێگ، هەڕەیلێگ و هەتا دوایی. پەس یانە نیشانەیلێگ لە نەناس لە کوردی خوارین بوون. یە نمونەیگ لە، تویەنین ویدئۆگە گلەو بوسنین و تماشا بکەین. یە نمونەی ناس لە ناو تەک ژمار بوی، ماڵەگەی ئیمە لە چە درس بویە، ماڵەگان لە چوو درس بوینە نمونەیە، کوڕەگەی هاوسامان ناوی زاناس، کوڕەگان هاوسامان فرە دەرس خوەنن. یانە نیشانەیلێگ لە نەناس تەک ژمار بوون. پەس ئیمە لە ناو کوردی خوارین لە ئێ نیشانەیل ناس و نەناسە ئەو کار بەیمن کە لە ناو ناس وە یە شێوە بەیمانە کار، لە ناو نەناس وە یە شێوەیگ تر بەیمانەو کار. ئیسە تیەیمن یە نمونەیگ کە لە ناو خود جزوەگە ئامادە بویە وە یەکەو خوەنیمنێ. رەفیقەگەم تێ، رەفیقەگەی من تێ. خوەیشکەگەم یا خوەیشکەگەی من چوودە شار. یعنی ئیمە هەم تویەنیم بویشیم خوەیشکەگەم چوودە شار یا بویشیم خوەیشکەگەی من چوودە شار. یعنی هەردووانیان درسە. دارە گردەکانەگە هشک بوو. ئاو کانیەگە ریا داگرێ. کوڕە دلێرەگان هانە کوو؟ ماشینە دەوڵەتیەگان هەم هاتنەو. لە هەمبەرێ دیەکەگەی ئیمە ها لێوار دەریا. ئەڵبەت دەریا لە کوردستان فرە کەم هەس، نییە، زێ هەس، چەم هەس، کەیمێ چەم. لێوار یانێ ساحل یا لێوار ئاو. دیەکەگەی ئیمە ها لێوار چەم، ها لێوار دەریا. هەرچێک هامە مەسەڵەن لە ئروپا ژیەم ها لێوار دەریا، هەر ئەوە هیلیمنێ. براگەم خاس ناسێدەد. دەر ماڵەگەمان هەمیشە وە روی ئیوە ئەوکریایە. شارەگەی ئیمە دیرووکیە. ئاوایەگەمان گەوراس. یەیشە نیشانەی کوو یا ناسە ک لەناو ئێ بەشە دوینیمن. هەڤاڵەگانم فرەن، یعنی ڕەفیق، هەڤاڵ وە مانای ڕەفیقە. هەڤاڵەگانم فرەن، براگانی دکاندارن، کتاوەگانەدان فرەن، دارەگە گڵاگانی سەوزن. لێرە تماشا بکە، وەختی باس لە هەڤاڵەگان کەیمن، ئێ هەڤاڵەیلە ڕای ئیمە ناسیایە، ناسیمنان ڕەفیقەیلە. یا وەختی ئۊشیم دارەگە گڵاگانێ سەوزن، گڵاگانێ ڕژیانە لە ئاخر، ئێ دارەیلە ئیمە ناسیمنان. ئەما بۊشیم دارەیلێگ ک گڵایلیان ڕزیایودن، لێوا کامڵەن نەکرەوە بوود. وە خاتر یەسە ک نیشانەگان فرە فرە مهمن لە ناو کوردی ئیمە، ئڕای یە ک بتویەنیم کوردی درسێگ بنویسیم یا قسە بکەیمن، هەوەجە هەس ک ئێ نیشانەیلە ئەوکار بوەیمن. یا لێرەیشە ئیمە نموونەی تر دیریمن لە نیشانەی تاک نەناس. خانەی بویچگێگ، دەر گەورایگ، دەرێگ گەورا، هەردوو شێوەگە دیریمن، کوێ بەرزێگ، ڕەفیق هەنینێگ، شار دوورێگ، شارێگ دوور، جوان وێرایگ یا بوێرێگ. یعنی هەردوو شێوەگە هەس. پەس یانە بەشەیلێگن ک ئیمە لە ناو ئێ کتاو ئامادە کردیمنە. ئیمە بتویەنیمن، ئیسە ئڕای یە ک وەختەگە دریژەو نەودن، لە جەلەسەی بانان دریژەی دەرسەگە هایمنە، لە دریژەی دەرسەگە هایمە خزمەتدان و نموونەیل تر تیەریمن و تا جەلەسەی بانان بنیشنە خێر و خوەشی، لای ئیوە خوەش.